روزنامه ی کوردیستان به هجمره 628 په زمانه عربي او 221 په زمانه کورمانجي د حفده مه ګولان الصاله د هزارو بسودان هطا بلا افکرین مانشتا سرکه درو پل یکمنده وګره چلو پنچ مالبات ان بجاره عفرنه لسرمالو ملکن خو سرباری سه پارتین کوردیان کوردیستانه باکور دا وخاز پکاکه کرن کو ای دی بسد ضمانات حریمه کوردیستانه راوسنه و انجمان پیرین امریکا چې ویناتل سیاست امریکا له سوریه دارخص او ته دا بحثه پروژې امریکای له سوریه د پيش راوجه دا کړن تر روپلا دوامند چالاكين جدا جداين پارټي دیموکراټي کورستاني سوریه وک چالاکی او سردان انکم په دومیز او داخيانې انجمانه نشتمنی کود له سوریه دربار روانده حنان شیخ بها او نامه 85 داسګهن سوید چې کونګرا بروکسلر راحت روبلس يمين تايبات بصالب جرة خبط كاربو، وك كان عن عجيب ليلى قاسم محمد معشوق <applause> الخزنوي عبد النحسان وخليل سيدو هروهات داخيني الدم زرندنا الفدراتيون جهاد سياسة مدار سليمان أوسو بشار أمين محمد سعيد الوادي لسر سرجميريا بعد لقطرانة سوريا. قد دما كهرس كهرسة باجارن عفرين وجرسبي وسرقاني ندبن كنترولا قسد دانة. û bêhtirî n0v mily0nek mirov penaberî dervayî kurdistana sûriyê bûne û civîna şanda anekesê ligel rêveberê ofîsa derva ya herêma kurdistanê herweha daxuyaniya yeketiya nivîskarên kurdistan sûriye û çalakiyên encûmena nîştimanî kurd li sûriyê di rûpela pêncan de reportajek li ser siyaseta herêma kurdistanê û pêşerojeke geş wê li pêşkurdan be di rûpela heftan de giringtirîn binpêkirinê mirovî li sûriyê di nîsana sala 2hza2dan de û daxuyaniya emreka derbarê girtin û kuştinê li sûriyê ku ta niha bihtirî 1ed30.e000 girtî di zindanên rijemê de hene di her di rûpelên 8tan û nihan çend gotar hatin endamê komîta navendî ya pedekesê şahîn ehmed gotarek dibin navê hewl didin ku sûriyê parçe bikin û kurdan bi parçebûnê tuhmetbar dikin nivîskar can-kurd gotarek dibin navê cemîl bayiq çij kurdan dixwaze hat di rûpala 1ian de şehîdkirina peyamnêra kenala cezîrê li ser destê leşgerên îsraîlê herweha daxuyaniya sendîkeya rojnamevanên kurdistan sûriya di roja cîhanî ya azadiya rojnamevanan de hat دروبالة 11 دا چند نيرين جدا جدا هاتن. وكما سرور برزاني وبيشاروج روش هلات ناوین ونيرين نیرین نموان زيد حسن ده بن کنترول كنترول كرنة غلان وارمانج ديمقراطية ولاتين روش أفا. دروपाला شانزدهان او داویدا ترنصر روزنامه ی کوردیستان عمر کوچری د خیانیکه اشکارا کرنې بالا فکر او ته دا بحث صدما افا کرنا فدراسیونیکر هر وه د همو پله دا پیناسا جواکا سیویل او رولا جواکا سیویل کورسانو سوریه هات بشه زمانه کوردیج چارو پلان پیکته او دروपाला یکمنده نو نشانه سرهک درخواسته نه حجمارک جناب چان کورسانو سوریه جسزاین باشا له هر سودجه وره کرن di rûpala duhemîn de armanc ji berdana girtiyan veşartina kumkujiya tedamin bû di rûpala 3iyemîn de gotara mahêr hesen dibi navê serkirdeyekî pekekê siyaseta ocelan bi rengekî reş dinerxîne di rûpala çaremîn de hat du sal di ser koça dawî ya hunermend siîd gabarî re derbas dibe û helbesteke emel hesen di bi navê keça kurdin hat